سلام تعني هبلنا فتوات بيت سبق سيفي علتاو زينا حزنا لكم قريبنا لنام نشانالنا حدش تزخونكم سابسكرايب نمدباتنا دما شيرن لايكن بمقبار بيت سبق تكونوا بخبرنا عدم فلماك اندقندنت بتات زينا زعلت سودان أبلعلي إثيوبيا قريصا كمستل علت وسينام زرقح إلكتريك لتين هاجرات وانت قريص اللهم فاميلي እንደምትመለከተው ይህ ከጀርባ የምትመለከተው የሱዳን ድንበር ነው። ይህኛው የኢትዮጵያ ድንበር ሲሆን ይህኛው የሱዳን ድንበራችን ይህ የቆምንበት ሁለታችንም ይሄንን አሸዋ እቺን ወንዝ መጠቀም እንችላለን። ከወንዙ አግድ ማለት አጥብቆ የተከለከለ በተለይ እነሱ ወደኛ ስለዚህ መሬታችሁ ይሄን ይመስላል። ብልጽግናን ህወሓትን ክዕረቁዮም ዝብል ዜና ይጋዋሐሎም ዝርዝሩ ናብኸም ክነብል ኢና ሓዱሽ ጻውዒት ለማ መገርሳ እውን ኣብዚ ጉዳይ ዝጥቀስ እዩ። ኢህአፓ ምስ ህወሓት ተሰሊፉ ንብልጽግና ከም ዝኸሰሰ ኣፍሊጡ أبا قيح بحري حدقنيا مدقعت تجمير زبلون كالوتن يوم كساب مودعتا مدبنا مسانا صانحكم زرزرو كتكتاتلو بخبر عدمنا حجي ناب زرزرو خن حلفينا سودانن إثيوبيا نوح اوان زنبرن وقعو علات بمفراس زمدناتاتن ناب حدقا كمزو دغفليتن اللهم إثيوبيا سودانن نوح اوان زنبرن وعلي بعل كمز فرس تقليصم كلتين حقرات بسنك زقات امان وشتاو بوليتيكا وطرن كوينات حدن زمدناتاتن كسبقاس اندا تشرشره دحر مصنح حجي اب ازيو زسق حماق كونتات كم زركب تغليصوم ابز حلفه صومن نخلتين هاجرات زراخب عبين تاريخاون دلدل وي بينتو مفراسو نتي تداخيمو زنبره ركب اتن هاجرات ملؤ بملؤ زقارص توسخ مغنيات كوينلو تبايلوم قال حدوش معبال دما مقراص حيل الكتريكن مجلس منستر ندادن انرجين سودان نيو بز استفتره مقراص ركب مغنيات سودان كاب إثيوبيا ترخبو زنبرت حيل إلكتريك كم زقارصت بوقعي أفليط اللام منستري ندادن إنرجين سودان أبزوص ومجلسي بسنكزي كاب إثيوبيا زمت زنبر حيل إلكتريك مقراصو أبتهاجر حصرت إلكتريك مفتاروون أرقاقيص اللام نسزي بزتأساسر سراويت سودان أبقرب أوان أبلعلتهم إثيوبيا مسحورات عرب إميريتس بموداد بأنفت بين شانغول جومز أسلتينا نبوق سودان أتياتهم يعزولهم سراويت حميتي كمز دمسة سوونا زخاخيرهم كاب زب توسخي منجست سودان كاب منجست إثيوبيا نزمت توسخ زخونا عين تنكويا زي الداقم سقومتي كمز وصدونا تنكيق اللهم بمقصال مصوعتا سلام لما مغرسان بوليتيكا وترجمن انتا يمثل نزبل تنتنت بوليتيكا زهاب ورئيتو دهسيسنا لنام أب زلعلت أرز سلطان زنبرو أتو لما مجرسا إن منجست بلسجنان مريحنتون نمرحتي استفلاليو برت زلعلو جلتات كم حيلتات جنبارنس أنت أورمون حيلتات فانون كم أون هو حتن حوسهم خالوت جلتات زتقالنا يسلام صاوعي تقريبا ملو أبتي كابت آليان زم حلالفو ملأختي اتي ببرت زجبر زلو مفساس دم نهاجرن حزبنا بزي وصو مكراي اتو كم زلو بمغلاص اتو هاجر كابت ترغاغامو كوينات وصيانا بنور سلامان لمعاتان كتملس انتو خوينا كلهم وغناتن حزب خبلو كابناي ولق او سلطان وصيوم نبناي مان عرقي كاتو كم زغبا اتمحصينوم يخون برز صاوعت زي بعين تنتنت بوليتيكان حزبن استفلالي ترغوم توهيبولهم بتحد وجن أيتلما مجرسا مس أبي حمد زنبرم تو ركب حجون كم زي تقارصن اتصاوعيت نبهج بالصقنا زدق في نيوزبل أمنت زنس أبارق انتقون بتكالو وجن دما تهجر أبزس كحك حدقة أبز أتوت وسان ساعات زمسن نزت فلاليو حيلتاتن منجست نب ما أدزت زمس أجداس ملأختيو بمبالي قبلوهم اتصاوعيت وهاب تريتون تعذبتن كفت بمخان عبي كركر زل على اللوك عند مخنيات دما أتو لما مجرسان عمتات زخلو قفعن كويناتن زسعبوه الكيتن كورد كله سقطع مريص صانحهم حجي بهاندبت متيوم مجلس كهبو مدلايميو ساب حزي دمصوم زي يسمعون دفرت سئينو من صانحهم حزب زساعات زي نمنتاي بقلص كزارب مريصوم زبل حتو نبوزحت تعذبت زطراطرن مزاربن زعبا كوينلهم إذا كم زيلن كله ودب سالسا ويانا تجراي نابك قدامي منستر أبي أحمد أبز صحافو هصوص دبدابة حزب تجراي كابتي زقات أمومت أنا سفيح الكيتن ودمتن جنا كي حوي أب مونغو منجستي إثيوبيان هو حتن كمون
ናይ ደግ ሓይልታት ዝሳተፍሉ ሓዱሽ ናይ ኩናት ደመና ይመጽእ ብምህላው ዓብይ ስጋኣት ምህላው ገሊጹ እዚ ሕጂ ክውላዕ ዝኽእል ኩናት ሓያላት መንግስታት በብኣንፈቶም ተወኪሎም ክታኾስሉ ዝኽእል ኩናት ክኸውን ስለ ዝኽእል ንትግራይ ጥራይ ዘይኮነስ ንሙሉእ ብሄራዊ ህልውና ኢትዮጵያን ምብራቕ ኣፍሪካን ናብ ዝገደደ ጥፋኣት ዘምርሕ ምዃኑ እውን ኣጠንቂቑ መንግስቲ ካብ ናይ ኩናት ኣማራጽ ወፂኡ ሰላም ክረጋገጽ እንተደልዩ ንሕቶታት ህዝቢ ትግራይ ምስ ህወሓት ወይ ምስ ካልኦት ፖለቲካዊ ረብሓታት ብምትእስሳር ዘካይዶ መጉታት ብህጹጽ ከብቅዕ ከም ዘለዎ ሳልሳይ ወያነ ተሓሳሲቡ ብፍላይ ድማ ናይ ትግራይ ሕገ መንግስታዊ ግዛኣት ናብ ዝነበሮ ክምለስ ድሕሪ ኩናት ዝተተኽሉ ሕገወጥ መዋቕራት ክፈርሱ ብሚልዮናት ዝቝጸሩ ተመዛበልቲ ተወለድቲ ትግራይ ብሰላም ናብ ቦቶኦም ክምለሱን ዘላቒ ምጣነ ሃፍታዊ ወሰኽን ፍትሓዊ ናይ በጀት ክፍፍልን ክረጋገጽ ብዘይምኽኣሉ ነቲ ኩነታት የጋድዶ ከም ዘሎ ሓቢሩ ሳልሳይ ወያነ ትግራይ ሰላማዊ ኣማራጺ ንከተል ክብል ከሎ ህዝቢ ትግራይ ዘይተመለሰሉ ሕቶታት የብሉን ማለት ዘይኮነስ ህዝቢ ትግራይ ይኹን መላእ ህዝቢ ኢትዮጵያ ዳግም ናብ ከምዚ ዝኣመሰለ ሕስረትን ህልቂትን ከኣቱ ስለ ዘይብሉ ብምዃኑ እዩ ክብል ገሊጹ ስለዚ መንግስቲ ናይ ታሪኽን ሕግን ተጠያቕነት ብምሕሳብ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ዘካይዶ ዘሎ ናይ ኩናት ጎስጓስ ብህጹጽ ደው ብምባል ናይ ሰላም ዘተ ሕዚ ክጅምርን ንሕቶታት ህዝቢ ትግራይ ብእዋኑ መልሲ ክህበሉ ንጻውዒ ተቕሪቡሎም በተመሳሳለ ዜና ኢሃፓ ኣብ ጎኒ ትግራይ ብምዃን ንስርዓት ብልጽግና ከሲሱ ህዝባዊ አብዮታዊ ፓርቲ ኢትዮጵያ ትማል ሐምለ 14 2018 ዓመተ ምህረት ኣብ ዘውጽኦ መግለጺ እቲ ገዛ ፓርቲ ብልጽግና ዋና መንፈስ ውዕል ሰላም ፕሪቶሪያ ብምፍራስ ንህዝቢ ትግራይ እንደገና ናብ ዳግማይ ደማዊ ኩናት ንምእታው ብትግሃት ይሰርሕሎ ክብል ክስ ኣቕሪቡሉ ፌደራል መንግስቲ ንህዝቢ ትግራይ መሃያ ሰራሕተኛታት መንግስቲ ነዳዲ በጀትን መሰረታዊ አገልግሎታትን ብምኽልካሉ ኣብ ድምፂ ኣልቦ ከበባ እትይወሎ ዝበለ ኢሃፓ ሕዚ ድማ ሕጊ ናይ ምኽባር ብዝብል ሽፋን ሓዱሽ ኩናት ንምኽፋት ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ የካይደሎ ብምባል ከሲሱ እዚ ሓዱሽ ናይ ኢሃፓ መግለጺ ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ዓብይ መዛረብ ዛዕባ ኮይኑ ምውዓሉ ስዒቡ ብሊቃውንቲ ትግራይ ደገፍ ዝረኸበ እንትኸውን ኣብ ካልኦት ናይ ትኽልል ሊቃውንቲ ግን እቲ ፓርቲ ቀዋሚ ኣቋም ዘይብሉን ግዚያዊ ናይ ፖለቲካ ሙቆጥራይ ኣስሊሑ ዝጓዓዙን እዩ ዝብል ወቐሳ ጋጢምዎ ኣሎ እዞም ነቐፍቲ ነዚ ከም ምኽንያት ዘቕረብዎ ድማ እቲ ፓርቲ ቅድሚ 5 ዓመት እቲ ኩናት እንትጅመር ዝነበሮ ኣቋም ብምጥቃስ እዩ ሰራዊት ምክልኻል ሃገር ኣብ ሕዳር 19 2013 ዓመተ ምህረት ንመቐለ እንትቆጻጸር ኢሃፓ ኣብ ዘመሓላለፎ ናይ እንቋዕ ደስ በለኩም መልእኽቲ ጅግና ሰራዊት ምክልኻልና ዓብይ ተጋድሎ ፈጺሙ ናይቲ ጁንታ ዋና ምሽግ ዝኾነት ከተማ መቐለ ምቁጻሩ ተሓጓስና ወሰን የብሉን ምባሉ ዝከር እዩ ይኹን እምበር ኣብዚ እዋን ኣብ ልዕሊ ትግራይ ክኽፈት ተሓሲቡን ዘሎ ደማዊ ኩናት ብምሉእ ዓርሲ እምነት ብምቋሙ ዓብይ ክብሪ ክወሃቦ ዝግባእ ተባዕ ተበግሶ እዩ ኣብ መወዳእታ ዜና ኣብ ቀይሕ ባሕሪ ክልተ ዓበይቲ ናይ ነዳዲ መራኸቢ ብምኽንያት መጠንቀቕታ ሕቲ መንገደን ቀይረን ካብ ስዑድ ዓረብ ነዳዲ ጽዒነን ብቀይሕ ባሕሪ ቢለን ይጓዓዛ ዝነበራ ክልተ ዓበይቲ መራኸብ ካብ ሓይልታት ሕቲ የመን ብዝበጽሐን መጠንቀቕታ ምኽንያት ኣንፈተን ክቐይራ ከም ዝተገብራ ተጸብጺብሎ ናይ ስዑድ ፍርያት ነዳዲ ጽዒነን ናብ ቻይናን ህንድን ይጓዓዛ ዝነበራትን ክልተ መራኸብ ናብ ዝመጻሉ ዝተመልሳ ሕቲ ኣብ ልዕሊ ስዑድ ዓረብ ናይ ባሕሪ ምንቅስቓስ እገዳ ድሕሪ ምምሕልላፎም እዩ ምስ ስዑድ ብጽልእ ዝረኣዩ ናይ ኢራን ቀረባ ተላእኽቲ ዝኾኑ ሕቲ ዝኾነ ናብ ስዑድ ዘምርሕን ካብ መደበራት ባሕሪ ስዑድ ዝለዓልን ጽዕነት ዒላማ ከም ዝገብሩ ኣፍሊጦም እዮም ሮይተርስ ከም ጸብጸቦ ካብ ስዑድ ዝተበገሳተን ክልተ መራኸብ ካብ ዕጡዋት ሕቲ ድሕሪ ዝበጽሐን መጠንቀቕታ ናብ ደቡባዊ መስመር ቀይሕ ባሕሪ ዝገብርኦ ዝነበራ ጉዕዞ ብምግታእ ኣንፈተና ቦይ ስዊዝ ወይ ስዊዝ ካናል ኣምሪሐን እየን ሕቲ ብቀይሕ ባሕሪ ቢለን ካብ ዝሓልፋ መራኸብ ኣቐዲሞም ምስ ኣሜሪካን እስራኤልን ርክብ ኣለወን ዝበልዎን መራኸብ ብምጥቃዕ ዝፍለጡ እንትኾኑ ዝተወሰና መራኸብ እውን በዚ መጥቃዕቲ ከም ዝጠሓላ ዝፍለጥ እዩ ክቡራት ተኸታተልቲ መደብ ዜና ግእዝ ቲቪ دلوم زدالنا يوم علتها في السامة هتابزن زازم عبز غصل بخالق رسا قداي كساب نرخب سلام جز تي في لسان هزبيم